خب سلام و درودی به پایان با یکایک شما دانش آموزان گرامی زبان آموزان ارجمند. درسی دهم است از سلسله درس های زبان ترکی از کتاب استانبول A1. یعنی از طریق افیرها، یعنی افیری یوتیوبی. بلکسی سلام یکم لایک و علیکم سلام. تشکر زیاد برای لایکتون و برای اومدنتون. چه حال دارین بلکسی؟ خوبین؟ تنجین؟ سلامتون خوبه؟ ماما بلوگر تجه دویم لایک. سلام علیکم و علیکم سلام. تشکر برای لایکتون ماما بلوگر تجه و سپاسگزاریم از آمدنتون و میندار هستیم از دستگیریاتون. زنده و سربلند باشین. چه حال دارین ماما بلوگر تجه؟ خوبین؟ تنجین؟ سلامتون خوبه؟ بلکسی چه حال دارین اکای مصطفی؟ شکری خدا خوبیم. تنجیم شما سوزین؟ تنجین بلکسی شکری خدا سوزین. همیشه سوز باشین، تنج باشین. خب امروز در افیری کی بودیم؟ کی بود؟ کورگان تجه بودیم. خیلی دستگیری کردن و گفته بودن که میایم. اگر همینجا باشین کورگان تجه تشکر زیاد. واقعا یعنی 513 بود 517 شد. با دستگیری شما میندار هستیم. نازنین 2000 سیوم لایک. السلام علیکم و علیکم سلام. تشکر برای لایکتون و برای اومدنتون. چه حال دارین نازنین بانو؟ خوبین؟ تنجین؟ دلشو تجه سلام علیکم معلم جان. چهارم لایک. ایمن چه حال دارین؟ و علیکم سلام. شکری خدا خوبیم. تنجیم شما سوزین؟ تنجین تشکر برای اومدنتون و برای لایک گذاشتنتون. علیشیر شریپوف سلام و علیکم سلام. خوش آمدین برادر علیشیر شریپوف. چه حال دارین؟ خوبین؟ تنجین دلشو تجه شکری خدا سوز رحمت. نازنین 2000 همه کسا نغز میتون. سمیه تجه برسی. پنجم لایک. سلام علیکم و علیکم سلام. تشکر برای لایکتون. خب کجا شد؟ خواهر فریزه سلام علیکم و علیکم سلام. خوش آمدین. دلشو تجه خوش آمدین اکی علیشیر. خب نازنین 2000 شکری الله نغزیم. شما نغزین معلم. شکری خدا خوبیم. تنجیم سلامت باشین. فیو هفتم لایک از من. تشکر برای لایکتون. ماما بلوگر تجه ما امروز رکلام کردم با معلم. چند کس شیدک پرسیدک در کامنتو ممکن حاضی بیاد همش. بله آمدم. بله 507 بود به فکرم و بعد از رکلام شما هم آمدن و بعد از رکلام کی کورگان تجه نیز آمدم. میندار هستیم. سربلند باشین. دلشو تجه اپا جون نازنین معلم هستن که استاد نگیم. خب بله معلم استاد یک استاد دانشگاه استاد میگن. خوش باشید تون. دلشد نغز شما پدر مادرتون نغز. خب دلشد تجه شکری خدا سازیم رحمت. علیشیر شریپوف شکرانه خدا سایتونه ای اپای شعلا گرفتن. تشکر زیاد بر شما و اپای شعلا که همیشه دستگیری میکنن. زنده و سربلند باشن و باشید. دلشو تجه شما چی اپا جانو زنین با 391 هشتم لایک تیچه ساز هستین انشالله. شکری خدا سازیم خوبیم. تنجیم شما سازین؟ تنجین تشکر زیاد برای آمدنتون. اپای با 391 سلام به همه دوستان گفتستان. سلامت باشن. دلشو تجه خوش آمدین اپای گلسره. ماما بلوگر تجه مرا گفتن کای سر میشه ما انیخشن ندونستم. هر روز اشتراک میکنین که اپای ماما بلوگر تجه ترکی زبانی 8 انگلیسی زبانی 9 از انگلیسی زبانی 9 انگلیسی ساعتی 9. خب بسیر 91 سلامت باشین. چرا از گفتن حق میترسید؟ سلام علیکم به همه و علیکم سلام.
خوش آمدین برادر عزیز. چرا از گفتن حق میترسین؟ بسیر 91 خوش باشید. منتدار در دلشد تجه به هم مرا بار دیگر خوش آمدین. ما بلاگر تجه آخی ما خوش ندارم. بخیر انشالله. صدای اسلام. سلام علیکم به همه و علیکم سلام. خوش آمدین برادر. ما بلاگر تجه اینا آمده چرا از گفتن. خب تشکر زیاد به شما و به اون برادر برای آمدنشان. زندگی زیباست. سلام به همه. نهم لایک و علیکم سلام. خوش آمدین. زندگی زیباست. تشکر برای لایکتون و آمدنتون. دلشد تجه خوش آمدین. اکای صدای اسلام. اکا جان سازی تنجی سلامتیت خوبن. شکری خدا سازیم تنجیم اگر ما در نظر داشته باشه. شما چی حال دارین؟ خوبین تنجین؟ خوش آمدین. زندگی زیباست. لولا گاتویت. سلام عزیزان. در این کانال من ابونه شوین. مرحمت. سلامت باشین. خواهر لولا یا اپا یا مادر تشکر برای آمدنتون و خواهش میکنیم امون اسمایلی کارا نمونین. خوب میشه که حاضر کورشون کنین. خواهشان ما بلوگر تجه اسمایلی کارا ادالیت کنین. بله بسیر 91 ای دسترخوان نیست ایکو. دسترخوان شاید پرتوتگی شاید اگه اون چی خورده است. خب دسترخوان کشید همیشه همراهش دسترخوان. انا دلشد تجه خوش آمدین. اپای لولا مایلش در کانالتون ابونه میشویم. صدای اسلام. اکا گوش با زبانی ترکی چی میشود؟ گوش کلاک. لولا گاتویت. رحمت به همه ای подписчикам زیباست. اسما مرحبا خوش گلدینیز. نسلسنز؟ iyi misiniz? خب دوستان دیگر کامنت نویسی را به همین جا یعنی اکتفا میکنیم. میگذاریم از کتاب. خوش آمدین اپای اسما. بسیر 91 طاقه میخرن. این دسترخوان زیبا شاید کاراشون زیاد. بله خب گفتیم با کتاب میگذاریم. دیروز ایجاره گرفتیم. خب ایجاره هم گرفتیم. خب امروز از اینجا سر میکنیم. تمام öğretmenim. Teşekkür ederim. خب دوستان عزیز کسانی که در درس‌های گذشته بودن میدونن و کسانی که بار اول هستن یعنی ما یعنی ساعت 8 درس‌های زبانی ترکی داریم و ساعت 9 درس زبانی انگلیسی داریم. الان زبانی ترکی است. خب برای کسانی میگم که شاید بار اول دیدن این حرفا رو با همون خاطر و کسانی که در تا حاضر نبودن میتونن از ویدیوهای قبلی از پلیلیست از افیرهای قبلی استفاده کنن و اگر نو آموز باشن میتونن از یک پلیلیست دیگر است به نام ترکی برای نو آموزان. اونجا برای کسانی که نو الکی میخوان شروع کنن برای اونها هست. میتونن از اونجا استفاده کنن. 185 یوسمین جون. سلام استاد و علیکم سلام. خب سلام معلم و علیکم سلام. تشکر زیاد برای آمدنتون. لولا گاتویت در اومده یک کانال ما رو هم دستگیری کنین عزیزانی دلم. خب انشالله اپای لولا دستگیری میکنن و باز وقتی صحبت در آخری درس میشود انشالله با دوستان دستگیری میکنن و ما هم اگر نباشیم در آخری درس همینجا باشین نویسین میداریم ابونه میشیم و دستگیریتون میکنیم. الان وقتی درس شروع شد. دلشد تجه hoş geldiniz Yasemin kardeş. Dilşod Tece hoş geldiniz kardeşim Yasemin. Dilşod Tece tamam Lola abla destekleyeceğiz size. Bale. خب ünite 1 merhaba. Merhaba yani همون موضوع دوامی merhaba است. یعنی ünite 1 در موضوع merhaba بحث میکند. Osiyabonu سلام علیکم. ده اینومی کانال ماما بلاگر. تشکر زیاد اوسیابونو. تشکر برای آمدنتون و تشکر به ماما بلاگر تجه. دسترخوان زیبا. سلام با همه. 11 لایک و علیکم سلام. این اپای بسیر 91 دسترخوان زیبا با فیلم دسترخوان جمع کرده اومد. خب
خب دوستان گرامی امروز درباره چی بحث میکنیم؟ امروز درباره بحث میکنیم همانوی و بحثی روبرو نه، بحث به معنای اینکه مثال گپ موضوع درس ما امروز چی است. موضوع درس امروز ما بو نه اوکیم، یعنی این چیست و کیست، این چیست و کیست. خب بو نه اوکیم معنا فهمو شده، یعنی این چیست. بونه برای اشیا استفاده می شود، بونه نه برای اشیا، این چیست. اوکیم یعنی وای، کیست او وای می شود، یعنی وای کیست، کیم یعنی کیست. خب دوستانی که نوآموز هستند و نمیدونن معنای این کلمه ها رو آستا میخونیم، ترجمه میکنیم و میتونن که نویسن یا که دوباره باز افیرا میتونن تکرارا تماشا کنن. بو این می شود، بو این، شو آن، آن وای برای خیلی دور. یعنی خب یک لحظه من قلم بگیرم. قلم مثلا خب مثلا این اگر اشاره به اینجا باشد، اشاره به اینجا، در اینجا بو استفاده میکنیم، بو. خب اینجا چند کس کامنت نویسن، خواهش میکنم دیگر کامنت ننویسین، بخاطر که نمیخونیم بعد خفه میشین که نخوندن گپای ما را. برادر همین بوکو چخیل خونده میشد، یعنی قریب بین آ و اوی تاجیکی است. رنجی آ نیست اما است، یعنی آی باریک. خب اکاجان با ترکی الحمدلله خوبم. شما چخیل می شود که الحمدلله ای siz nasılsınız می شود. بله siz nasılsınız وقتی siz آمد nasılsınız می شود، اما وقتی sen آمد sen nasılsın. خب نازیموف نقطه نت السلام علیکم و علیکم سلام، خوش آمدین برادر. خب وقتی که مسافه نزدیک باشد از بو استفاده میکنیم، بو یعنی این. اما وقتی مسافه دور باشد، مثلا الکی یعنی این از این فرق میکند، یعنی برای این ما از شو استفاده میکنیم، شو وای میشود، وای آن. اما مسافه اگر خیلی دور باشد پس از چی استفاده میکنیم؟ او استفاده میکنیم، او در اینجا میکنیم او. یعنی مثلا مثال میاریم، اگر بین دو نفر یعنی صحبت داریم، در نزدیکیمون مثلا یک کرسی است یا یک انسان است، مثلا میگیم بو کیم یعنی این کیست، بو این یعنی کیم کیست، یعنی بو کیم این کیست. اما وقتی که مثلا در مسافه 10 متر 20 متر علاقه از ما دور است، مثلا میگم که شو کیم یا که شونه یک چیز از دور یعنی اونقدر نمایان نیست، ما از شو استفاده میکنیم. اما او برای خیلی دور است، مثلا مثال 100 متر 200 متر 500 متر یا در یک کشور دیگه یا کشور دیگه را نام گرفته است. مثلا مثال میگم که او بنیم ülkem، او بنیم وطنم، او بنیم ülkem، وای کشوری من است مثلا. یعنی وای یعنی خیلی دور استفاده بودستی. اما بعضی از ترک ها میگن که مثلا بین شو و او مقدر فرقیت نیست، یعنی میتونیم در جای همون شو در جای او شو نیز استفاده کنیم. یعنی یک چیزی مثلا از ما 100 متر دور است یا 200 متر میتونیم شو نیز استفاده کنیم، میتونیم او نیز استفاده کنیم. یعنی هر دو قریب به معنای یکدیگر هستند، اما فرقیتشون چی است که در اینجا او آمده است؟ فرقی در این است که او برای خیلی دور استفاده می شود. خب بو این، خب کلام کنیم کمتر. نمایان است حرفو. خب بو این می شود، شو وای می شود، او وای می شود، کیم کیست می شود، کیست یعنی کی مثلا، یعنی او کیم یعنی وای کیست. نه چیست می شود، نه چیست. bunlar اینها می شود، bunlar اینها. şunlar
onha, onlar, onha. Burası inco, şurası onco, orası onco. مثلا در بعض رادیوهای ترکی مثلا وقتی زنگ میزنن میگن که orası neresi orası neresi orası neresi yani onco kıcos onco kıcos anamın orası yani onco şurası onco burası inco خوب اینها بودن یعنی کلمه ها با تنهاگی یعنی با کلمه ها با تنهاگی اسمو که این اکاجون من از تاجیکستان تاجیکم با ترکی چخیل می شود خواهر عزیز خوب می شود که سوال ها رو در اخیر گذاریم یعنی وقتی که درس تمام می شود همونجا اعلان میکنیم که مثال گپ اگر یکون سوال داشته باشید پیشنهاد داشته باشید بفرمایید اما در بین درس گاه نمیبینیم یک ذره میره و گاه مثلا وقتی سوال شما رو میخونیم از موضوع یک کمی کنده میشیم و همون خاطر خوب میشه که در اخیر افیرها باشن سوال ها خب حاضر میخونیم اشکالی ندارد من از تاجیکستان هستم مثلا ben Tacikistanlıyım ben Tacikistanlıyım ama Tacik'im yani Tacik'im ben Tacik'im ben Tacik'im ben Tacik'im خب bu ne yani این چیست در اینجا علاقه عباره یا اینکه جمله سوالی است bu ne این چیست o kim vay kist خب جوابش هم بخونیم bu ne bu kalem bu ne bu kalem yani این چیست این قلم است این قلم است o kim vay kist o öğretmen یک نفر از اینجا سوال کرده بود کی بود فراموش کردم برادر صدای اسلام گفتین ا چه تلفظ کرده می شود یا کنیم در اینجا آ هست و ا هست öğretmen اما اگر در جای همین آ باشد چه خیلی خونده می شود öğretmen آ با پری دهان و غف سینه öğretmen اما در اینجا öğretmen این yumuşak G تقریبا تلفظ نمی شود öğretmen خب burası neresi اینجا کجاست مثلا در بین شهر علاقه میون راه گم میزنین یا نمیدونین که این محله کجاست یا اینکه مثلا این منطقه کجاست سوال میکنین مثلا از یک نفر میگه که burası neresi یعنی اینجا کجاست بعدا میگیم برای شما که مثلا اینجا فلان جاست یا دیگر خب در اینجا جوابش هست یعنی burası sınıf اینجا sinif است مثلا یعنی البته که اینجا مثلا کتاب رو در صنف زیادی از دانشجویان میخونن و همون خاطر burası sınıf آورده است مثلا مایلا شکر جان رحمت بعد سوال میتیم انشالله تشکر زیاد انشالله که خفه نیستین از ما و اگر خفه شده باشین معذرت زیاد و یک خواهش دیگه هم اسماعیل گفتن نمونه خب burası neresi خوندیم burası sınıf bunlar kim yani اینها کیها هستند یعنی در زبان ترکی کیها میاریم اما در زبان ترکی kimler دیگر نمیاریم همون لره که در بون آمده است همین خودش کفایگی میکنه bunlar kim yani اینها کیها هستند öğrenciler yani دانشجویان یعنی student ها با قبل زبان روسی studenti خب öğrenciler اینو خواندیم یگان سوال در همین موضوع هست یگان کسی یگان سوال داشته باشه در همین موضوع سوال تیاد اما در غیر موضوع در آخری افیر ماما بلوگر تجه آسیا همیجه دی نسیم تیوی سلام به همتون و علیکم سلام نسیم تیوی 13 لایک بهترین سلامت باشین تشکر جدا برای لایکتون بسیر نماید هیچی زیبا جون در همین جاها دسترخوان زیبا و علیکم سلام خوش آمدید ما بلوگر تجه گپ نیست دسترخوان زیبا نسیم ما اینامی کانالی دسترخوان زیبا آمدگیم سلامت باشین به شما و به دسترخوان زیبا برای دستگیریاتون
خب اگه سوالی جناب باشه میگذاریم به قسم تمرین ها رو با هم کار میکنیم و آهسته کار میکنیم. یعنی یک نفر نوشت دیدن که معلم اسپید نکردسته من اسپید نکردستم میتونیم که یک کمتر باز صبر کنیم بعدا بنویسیم. اما هر یک نفر نویسن که مثلا رقم یک در کجا میاد یا که چند تا رقمی چند است. hazırlık çalışması yani kori omudagi. Resimlere bakalım. Yani barasımho nigah mekinim. Kelimeleri numaralarla kelime-i deroz eşleştirelim. Yani barasımho nigah mekinim. Kelimeho ro با رقم ها پیوست میکنیم. eşleştirelim پیوست میکنیم پیوند میکنیم. خب در کجا بودیم؟ eşleştirelim. خب دوستان وقتی تمرین رسید چانتا رقمی چند است در اینجا؟ چانتا رقمی چند است؟ کورگان تجه با پیشکا سلامت باشین کورگان تجه. تشکر زیاد برای دستگیریاتون. خیلی مینادور هستیم که دستگیری کردین و علاکه چند نفر هم آمدن. رحمتی کلون. انشالله که ما در خدمت هستیم و دستگیری میکنیم. و فکرم که چطور رفته است بعد. بله. افیرتون رفته است در اینجا موندیمش اولش پاس کردیم. افیرتون رفته است. خب. کجا بودیم؟ خب دوستان گرامی بفرمایید. چانتا رقمی چند است؟ چانتا رقمی چند است؟ در اینجا این رقم تر معاینه کنیم که همه رسمات یاد نمیآیند. خب یک رسم دیار نیست، رسمی سه است. تمام دیگه همه رسمات دیار هستند. اسما مایلش اکجون نه خفای چی راست گفتن прибывать نکنم بعد میتیم سوالا. تشکر زیاد. تجه کورگان با پیش سلامت باشین. تشکر زیاد برادری عزیز. دلشو تجه چانتا 11. خب رقم 11. بله چانتا 11 یعنی چانتا. بلکسی چانتا 11 بله. سمیا تجه برسی رقم 11 بله. نسیم تجه اوکی اپاشکا کورگان بچه با پیش سلامت باشین. تشکر زیاد برادر کورگان بچه. ما بلوگر تجه او را 12 آدم شیدم. 12 آدم شیدم یا شیدن. خب بخیر است. یاسمین 11 بله. شوکت اوازف سلام 11 لایک. تشکر زیاد برادر عزیز شوکت اوازف برای لایکتون و برای آمدنتون و برای دستگیریاتون که دستگیری میکنین در افیرهاتون. خیلی مینادور هستیم. دستتون درد نبینده. همیشه زنده و سربلند باشین. خب دسترخوان زیبا چانتا یعنی 11 بله. شیربچه کورگانی و پیش تشکر زیاد برادر عزیز شیربچه کورگانی. تشکر زیاد مینادور هستیم. ما بلوگر تجه شوکت اکا خوش آمدین. سلامت باشین. بلنیسا مخصوص برای مرغوی. سلامت باشید به نام خیلی عجیب و غریب. خب کلوش بده. خب دیگر دوستی عزیز درس است. درس زبان ترکی است. شوکت عوضف ما هستیم دستگیری میکنیم. برای سلامت باشین. مینادور هستیم. ما بلوگر تجه اکای شوکت یک کانال تون قطعی بیا لایک شپک کنین. تشکر زیاد. خب چانتا یعنی 11 بوده. خب بهترین. تشکر زیاد از کسانی که جواب دادن. الما. خب گفتم که یک رسم نمایان نیست. خب اسم میکنیم. یعنی همه رسم ها دیار اومدن. الما رقمی چند است؟ الما. دسترخوان زیبا. کلم. وقتی کلم نیست وقتی الما رقمی چند است؟ بلنسه مخصوص برای مرغای 20 لایک. بلکسی معذرت دوستان خواهد داشته نتونستم. الما 13 بله درست. بلکسی دلشو تجه الما 13 درست. شوکت آواز مایل شفاشکا
дастархон зебо илма 13 бале дуруст. Семият теҷи раси 13 дуруст. Раҳмат акаҷон беҳтарин инсоне, саломат бошед. Бале Шавкатро ба филм гуфтистен, инсони хуб ҳастанд. Ёсамин илма 13. Бале, илма яъне себ 13. Хоб, илмарам ёфтем. Мерем ба суроғи китаб. Китаб рақами чанд аст? Китаб. خب دیگر این علم را یافتیم، دیگر ایستش نمیکنیم. اکنون همه رسم ها هست. خب علم، معذرت، کتاب. خب کتاب 10. بله. یوسمین یکی دلشو تجی درست. بلکسی 10 درست. MC پچق 520. اینوی کورگان سلامت باشین. با پیش تشکر زیاد. سمیت تجی برسی و رقم 9. رقم 9 نه اپاجون، رقم 10 نگاه کنین. کتاب ها یعنی راست موندگی ما بلوگر تجی 9 10 هست. 10 وای 9 دیگر چی هست؟ از میام وقتش. یوسمین 10 کتاب بله درست. دسترخوان زیبا کتاب 9 نه درست است. 9 دیگر چیز است. خب فکر میکنم که همه جواب دادن. میگذاریم با کالم یعنی هم قلم. دسترخوان زیبا کتاب 10 بله. کالم رقمی چند است؟ کالم دسترخوان زیبا کتاب 10. کتابی عاشق ما پیش سلامت باشین. تشکر زیاد. دلشو تجی 16 کالم 1 بله درست. بلکسی کالم 1 درست. دسترخوان زیبا کالم 1 درست. ما بلوگر تجی 1 درست. یوسمین 1 درست. کتابی عاشقم با پیش اینامی کورگان. تشکر زیاد برادر عزیز. سمیت تجی برسی رقم 1 بله درست. یعنی کالم رقم 1 است. در اولی رسم است. الکی ویم یافتیم. اینو اسم میکنیم. سمیت تجی برسی رقم 1 بله درست. ارتوج تجی 24 لایک از نام شوکت اوازов. تشکر زیاد برادر شوکت اوازов. سلامت و سربلند باشین. کالم رو یافتیم. bilgisayar رقمی چند است؟ bilgisayar شدم با زنگولش با لایک. تشکر زیاد منادار هستیم. سربلند باشین. با این دستگیریتون دیگه نمیدونیم چی بگیم. ای خرسندی را منادار هستیم. صدای کورگان و پیش اینامی کورگان. تشکر زیاد. دسترخوان زیبا 4 bilgisayar 4 نه درسته. bilgisayar 4 نیست. خب سمیت تجی برسی 8 بله 8 درست. 185 یوسمین 8 درست. نام بلوگر تجی 4 درست. 4 دیگر چیز است. وقتی وقتش میاد. دل با امیدی تو بود خیانتکار. با پیش اینامی کورگان. سلامت باشین برادر کورگان تجی. وقتی خیلی نام های عجیب و غریب میبینه. خب کجا شد؟ رقم 8 بله bilgisayar رقم 8. خب دوستان گرامی bilgisayar کامپیوتر می شود. کامپیوتر همه نمود کامپیوتر رو bilgisayar میگن. اما وقتی که با کامپیوتر خری می روین یا که جای کامپیوتر فروشی می دروین و یا از شما میپرسن که چه خیلی کامپیوتر میگیرن. آیا شما masaüstü bilgisayar میگیرین یا اینکه dizüstü bilgisayar؟ یعنی masaüstü bilgisayar کامپیوتری روی میزی میشود. اما dizüstü bilgisayar همون کامپیوتری که کامپیوتری همراه یا اینکه همون لپتاپ یا که نوتبوک مثلا نوتبوک. حاضر رسمش میمونم. گنده زیقم عروس ما شد. با پیش اینامی کورگان با پیش فقط سلامت باشین. گنده زیقم عروس ما شد دادن. کدام مرغ دیز مونده است؟ بخیر انشالله. بو که نداره. تیک تو تا کوی دو до свидания 28.
салом айноми Шавкат Авазов. خب 28 лайк. Салом аз номи Шавкат Авазов. Ташаккури зиёд бародари Шавкат Авазов. Ошхономо бисмиллоҳ. Салому алайкум. Ва алайкум салом. Тикток такой давай до свидания. По зангулаш, по лайк то охир ҳастам. Ташаккури зиёд бародари азиз. خب دوستان عزیز رسیدیم در کلمه فنجان. فنجان، فنجان، فنجان رقمی چند است؟ فنجان. تیک توک такой давай до свидания. ما اپاشکا мода خدمت سلامت باشین. فنجان رقمی چند است؟ فنجان. ای ماشاءالله بهترین 521 شدیم کن. خب فنجان رقمی چند است؟ دلشوت جه فنجان رقمی 7 بله درست. بلکسی فنجان رقمی 7 درست. دسترخوان زیبا فنجان رقمی 7 درست. یوسمین 7 درست. ما بلوگر تجه انشالله معلم حضور میکنیم شما انشالله. تشکر زیاد. ما بلوگر تجه رحمت خدا. سمی تجه برسی رقمی 7. ما بلوگر تجه رقمی 7 بله درست. جتول، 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 جتول رقمی چند است؟ جتول. جتول. خب تو نوشتن شما رو من درباره کامپیوتر گفتم نشونتون میدم. جتول رقمی 2 بله درسته. دلشوت تجه رقمی 2. بلکسی رقمی 2 بله. یوسمین رقمی 2 بله. خب یک چیز سمی تجه برسی رقمی 2 بله درست. برادران عزیز bilgisayar گفته بودیم. مثلا این رو چی میگن؟ masaüstü bilgisayar. masaüstü. masaüstü. یعنی کامپیوتر روی میزی. همون masa میز میشود. üstü یعنی در بالای میز. یعنی روی میزی. این رو کامپیوتری روی میزی یعنی masaüstü bilgisayar میگن. اما لپتاپ رو dizüstü bilgisayar. این رو dizüstü, dizüstü bilgisayar. dizüstü bilgisayar. خب ما بلوگر تجه 2 سیم تجه برسی رقمی 2 ما بلوگر تجه رقمی 2. خب جدول را کل کردیم. حساب مکینسی. حساب مکینسی. حساب مکینسی همون ماشینه حساب میشود به توجیکی. ماشینه حساب. اما کم آدم ماشینه حساب میگن اما کالکولیاتر میگن. کالکولیاتر یعنی به زبان روسی است و به زبان انگلیسی نیز کالکولیتر. کالکولیتر میشود. کالکولیتر یعنی از زبان روسی گذشتگی است. از زبان روسی و توجیکی گذشتگی است. خب دسترخوان زیبا 6 بله درست. دلشوت جه حساب مکینسی رقمی 6 درست. بلکسی رقمی 6 حساب مکینسی درست. ما بلوگر تجه 6 درست. یوسمین 6 درست. ما بلوگر تجه 6 درست. ما بلوگر تجه 6 درست. سمیت تجه برسی 6 درست. بله. دفتر. دفتر. دفتر همون دفتر اینه. شاید از زبانی فارسی گذاشته باشه در زبان ترکی نمیدونم. یعنی در زبان تاجیکی هم دفتر میگن. در زبان فارسی هم دفتر میگن. در زبان ترکی هم دفتر میگن. در زبان عربی نیز دفتر میگن. یعنی در چند زبان دفتر میگن. شاید کلمه چی باشد؟ خب دفتر 9 دسترخوان زیبا 9 بله درست. یوسمین 9 ما بلوگر تجه 9 سمیت تجه رسیان 9 دلشوت تجه دفتر 9 بلکسی دفتر 9 بله درست. تحته. تحته. تحته همون تخته که میگم هم تخته میگم و هم تخته سینترونیست تخته میگم. تخته رقمی چند است؟ تخته.
тахта. Хоб Дилшод теҷа 4 блекси 4 бале дуруст. Семя теҷа расиё ака шумо бо тоҷикишона нагӯен. Ака шумо бо тоҷикиша нагӯян. Фаҳмо хуб. Хуб аз ин пас намегем. Мама блога теҷа 4 бале дуруст. چی تکجا بدیم تخته بله درست دسترخوان زیبا 4 درست ما سمیت تجیب راستی که ما با او خاطر گفتم که شاید بعضیان نوآموز هستند یعنی مثلا حساب ماکینسی شاید ندونن وقتی ترجمهش کنیم شاید که از روی رسم بعد بشناسنش که مثلا فلان رقم است. خب از این پس نمیگیم تا که کوشش کنیم که بیاین مثلا. تشکر برای پیشنهادتان. 4 جواب دادیم. خب هریتا رقمی چند است؟ هریتا رقم 3 دلشد تجه 3 دسترخوان زیبا 3 بلکسی هریتا 3 هریتا بله هریتا 3 ما بلوگ تجه 3 سمیت تجه راسی 3 بله درست. Басир 91 тиче экранро ҷур кунед. Экран чоп кардааст ки апай Басир? Ма штати нав гирифтем. Штати пешакне бисёр меҷунбид. Чӣ хел шидозӣ? То охираш дар ноутбук наметобад. Ипараро мегӯям. Ипарам як севай тамом. Як севай кор кардагем. Ипара қаламу ҷадвале ки кор кардагем. Яъне ҳамун чизое ки кор накардем ҳамонро дар экран биёред тамом. Хоб ташаккури зиёд барои огоҳ кардан. Ҳаритара кор кардем. Пергел влог диля теҷе салом ҳамакаса ман лайк мемондум мерам. Ташаккури зиёд влог диля теҷе. Ва алайкум салом хуш омадед. Басир намедек тиче вақт шуд як нишон диҳед штативро. Хуб иншоалло. Пергел 5 бале Пергел 5 Гулия Шарипова 31 лайк ташаккур ма блогер теҷе 5 Ёсамин 5 семя теҷе расиё рақами 5. Хоб дуруст. Хоб апай Басир ҳаминҷа бошед нозина нишон медиҳем. Инам я. Яъне инҷа кнопка дора барои селфигирӣ масалан ва дроз мешава бо як 70 сантиметр дроз мешава ва и болош то мехӯрад яъне хуб аст фикр мекунам ки ҳам барои селфи хуб аст ҳам барои ягон сёмка кардан хеле муносиб аст. Ки бошад рақами пергел дабдем рақами 5 дуруст. Семя теҷе рақами 5 дуруст. Хоб саат рақами 12 гуфтан дастархон зебо дуруст. Саат Басир 91 раҳмат саломат бошем. Хоб саат 12. خب دوستان گرامی الکی ساعت 8:44 شد. یاسمین 12 بالی درست. دلشد تجهیز یا ساعت 12 درست. بلکسی ساعت 12 درست. الحمدلله که را همه کسا با موفقیت این تمرین کار کردیم و در همین جا درس امروزه را به پایان میرسانیم از کتاب و از این تمرین یک بود. از تمرین دو давом метем фардо соати 8. хуб дӯстони гиромӣ ва ягон саволу пешниҳод боша марҳамат 5-10 дақиқа дига барои саволу ҷавоб монем ё ягон пешниҳод боша барои пешниҳод монем. Агар набошад баъдан эфира қатъ мекунем. Чӣ гуфтем? хуб мо тоҷикем три брата чида саат тоҷикӣ бори ҳами хеле баъзе калимаҳо дар баъзе забонҳо ҳами хеле ку
апай мо тоҷиким трибрата. Масалан дар забони форсӣ соат, дар забони тоҷикӣ соат, дар забони чи дар туркиям соат, дар арабиям соата, дар забони арабиям. Масалан калимаи шакарро бигирем, шакар дар бисёри забонҳо бо ҳам монанд аст. Масалан дар забони тоҷикӣ шакар, дар забони форсӣ шакар, дар забони русӣ сахар, яъне ба ҳам қариб монанданд. Дар забони англисӣ шугар, дар забони арабӣ сукар ва дар забони туркӣ низ шекер. Яъне баъзе калимаҳое ҳастанд, ки дар бисёри забонҳо ба ҳам монанд ҳастанд. Хуб, шуда будем. Сархон зебо хай ҳамада то дарси дигар. Дар амони Аллоҳи бузург бошед. Саломат бошед. Хуш омадед. Мо тоҷиким трибрата. Ман кор доштум, нав омадам, дер кардам. Ба хайр аст иншоалло. Ҳар рӯз соати 8 ба вақти Москва забони туркӣ дорем ва соати 9 ба забони англисӣ дорем. Яъне 15 дақиқа дарси забони англисӣ сар мешавад. Мо тоҷиким 32 лайк. Ташаккур барои лайктон. Дилшод теҷа гӯрӯшурӯз оретменим. Чок тешаккур эдерим. Аллаҳ разӣ олсон. Бай. Бен сене чок тешаккур эдерим. Гӯрӯшурӯз кардишим. Блекси раҳмати калон ака Мустафо барои дарс саломат бошен. Сар 85 раҳмат барои дарс саломат бошен. Ёсамин хушбахтии мо салом. Ва алайкум салом. Семия теҷив расиё. Китоб, соат, дафтар, шакар, ташаккур. Бале, баъзе калимаҳо яъне дар баъзе забонҳо хеле монанд ҳастанд. Мо тоҷиким трибрата фаҳмо раҳмат. Ҳамин қашам успед кардем. Саломат бошед. Хушбахтии мо тамом шуд дарс. Бале, хушбахтии мо 33 лайк беҳтарин. Саломат бошед. Ташаккури зиёд барои омадантон, ҳозир шудантон ва иншоалло ки агар ягон саволу пешниҳодо набоша, дарси имрӯзаро ба анҷом расонем. Хоб, я мама трёх сыновей. Салом алейкум. Ва алейкум салом. Хуш омадед. Я мама трёх сыновей. Мо дер кардем. Мутаассифона, бале дер кардем. Хоб, боз фардо дарс аст иншоалло соати 8. Мо тоҷиким хушбахтии мо танбало дарса дер кардем. Ва хайра иншоалло. хоҳар Фариза раҳмат муаллим саломат бошед. ба шумо низ раҳмат барои иштироктон. Я мама трёх сыновей 35 лайк. Ташаккур барои лайк. Ҳамун смайликоро намонед ки зарар дора. Мо тоҷикем. Оҳо, я танбали дигаям бидайку. ба хайр аст иншоалло. хоб, ягон саволо агар набошад дӯстони азиз, мехоҳам эфира қатъ кунам, ба хотире ки 10 дақиқа пас дарси англисия, як камтар омодагӣ ба дарси англисӣ бинам. хушбахтии мо охи кӯдакҳо қатъӣ намешавад гӯш карда. Бале, ака касоне ки кӯдак доранд, каме фурсати дар хонишон камтар аст. ва хоб, дигар эфирҳо ҳамаш сабт мешаванд, метавонед ки бо дуюм бора аз нав тамошо кунед дар вақтҳое ки кӯдакҳо хоб ҳастанд. Я мама трёх сыновей. Охи ман то алулу балулу хоб мекунам, дер мешавад. Бале. Воқеан модарон бисёр вазифаи пурмасъулият доранд. Тарбияи фарзандон, нигаҳбини фарзандон, таом пухтан, корубори хона ва ба зами ҳамин қадар корубор бо гоҳо аз ҷониби мо мардо мегӯем шумо чӣ кор мекунед дар ҳамин хона. Масалан агар бестем фикр кунем, аз кори мардода кори занҳо зиёд аст, дар умуман дар зиндагӣ. Масалан хушбахтии мо эфирҳоро рӯзона тамошо дорам. Саломат бошед. Хушбахтии мо ташаккури зиёд. Агар апай Пенза Мигрант ҳаминҷа бошам, ташаккур ба апай Пенза Мигрант ва ташаккур ба касоне ки тамошо кардан. Аллакай яъне як шабонарӯз 24 соатай, аммо имрӯз моро 75 соат минут додан.
аз ин фаҳмида мешавад ки дӯстон дастгирӣ доранд ва ташаккур барои дастгириётон. Миннатдор ҳастем. Кадоме ки канал дорен, яъне блогер ҳастен, тамошо карден, моро хабар кунед, мо шуморо тамошо мекунем. Аммо кадоме ки фақат аккаунт дорен ё ҳамчун барои дастгирӣ тамошо мекунед, миннатдор ҳастем. Саломат бошед. мо тоҷикем. Майли ҳаматонда дар паноҳи Аллоҳ бошед. Майли қатъ кунед. хоб иншоалло ҳозир қатъ мекунем. ҳамин комментарро бихонем. ошхона бо бисмиллоҳи раҳмат тичер. ошхона бо бисмиллоҳ ҳаракат карда камтар бошадам. манам вақт меёбам то якто бошадам калима ёд гирам. Ташаккури зиёд ошхона бо бисмиллоҳ. мо тоҷикем, рост гуфтем муаллим. раҳмат. бале бале. саломат бошен. хоб 9 дақиқа дига монд. чанд бошед мегӯем хайрхуш мекунем. хоб дӯстон эфира қатъ мекунам. асмо агар ҳаминҷа бошен, ягон савол дошта бошен, хоб мунтазиртонем. Агар савол надошта бошен, хоб дар забони англисӣ баъди 10 дақиқа сар мешавад, бо суҳбат мекунем. ҳамин дарсам барои фарзандон ёд мегирем, то ки таълими нағз дода тавонем. Бале, яъне модар худ як мактаб аст. Агар модар басавод боша, падар дигар дар фикри тарбияи фарзандон нест. Яъне метавонад ки тарбияи фарзанд аз сараш бирора. Масалан ҳамн модар худаш тарбияш мекунад. Аммо вақте ки модар масалан номашо навишта наметавонад, ё ки модар мисол гап ки ниёз ба фарзанди худаш дорад, ки баъзе оилаҳо ҳаст ки мисол гап фарзандаш аз мактаб меояд, вай ҳарфҳоро аз фарзандаш мепурсад. Яъне баъзе модарҳо ҳаст, баъзе падарҳо ҳаст. Масалан инҷа фақат модарҳоро яъне сухани мо сухани танқидомез нестай, таҳқиромез нестай. Яъне фақат ҳамчун як мисол овардистем ки вақте ки модар басавод бошад, фарзандо ҳам басавод меояд. Семия теҷев раси канали моро дастгирӣ кунед. хоб апай Семия теҷев расиё мо дар шумо ҳастем нестем? хоб агар набошем ҳозир як лаҳза бинем ку ҳастем нестем. набудаем. апай Семия теҷев расиё ин ҳозир обуна мешавем. ин обуна шудем. 304 бояд шавин ҳозир 304 шудем. ташаккури зиёд барои заҳматотон. қадар заҳмат мекашен. пухтупаз беҳтарин канал. хеле канали хуб. яъне як кас наметавонад ягон пухтупаза метавонад ки бидро як канал мисол гап ки ёд бигирад. беҳтарин. мо тоҷикем машаалло беҳтарин сухан гуфтед. рост. хоб ташаккури зиёд модари азиз ё апай гиромӣ. Басир 91 ошхона бо бисмиллоҳ. апай Басир шумо нағзми Семия теҷев расиё. раҳмат ака саломат бошед. зиндаву саломат бошед. шумо низ барои дастгириётон. дӯстони азиз маҷбур ҳастем ки эфира қатъ кунем, ки 5 дақиқа баъд бо забони англисӣ дорем. хоб иншоалло ки ягон кас хафа намешаванд. дар паноҳи Аллоҳ бошен. бо соати 9 вомехӯрем. 5-10 дақиқа пас иншоалло.